رونے والوں میری حالت پہ رونے والوں میری اس حالت کو بدلنا چاہیے تھا. میری حالت پہ رونے والوں میری اس حالت کو بدلنا چاہیے تھا. مجھے تم بس دعائیں دے رہے ہو, تمہیں تو ساتھ دینا چاہیے تھا. مجھے تم میری حالت پہ رونے والوں میری اس حالت کو بدلنا چاہیے تھا. مجھے تم بس دعائیں دے رہے ہو, تمہیں تو ساتھ دینا چاہیے تھا. تمہیں تو ساتھ دینا چاہیے تھا. بہت شکریہ. یہ زمین آسماں ہے زیر زباں. یہ زمین آسماں ہے زیر زباں. تیرا سارا جہاں ہے زیر زباں. تیرا سارا جہاں ہے زیر زباں. یہ زمین آسماں ہے زیر زباں. تیرا سارا جہاں ہے زیر زباں. یہ دیکھیں جب وہ شیریں زباں کھلا تو کھلا. جب وہ شیریں زباں کھلا جب وہ شیریں زباں کھلا تو کھلا. اور بھی ایک زباں ہے زیر زباں. جب وہ شیریں زباں کھلا تو کھلا. اور بھی ایک زباں ہے زیر زباں. آگ برسا رہا ہے شعلہ بیاں. یعنی برقے تپاں ہے زیر زباں. یعنی برقے تپاں ہے زیر زباں. واعظہ میری خاموشی پہ نہ جا. واعظہ میری خاموشی پہ نہ جا. ایک دریا رواں ہے زیر زباں. ایک دریا رواں ہے زیر زباں. بہت اچھا. واہ واہ واہ. بہت شکریہ, بہت نوازش. چند اشعار اور دیکھیے. جی جی. ایک ایک دیوار ایک ایک در خراب. ایک ایک دیوار ایک ایک در خراب. ہو گیا سارے کا سارا گھر خراب. ہو گیا سارے کا سارا گھر خراب. کیا بنے گا بعد مرنے کے میرے. کیا بنے گا بعد مرنے کے میرے. کر گیا مجھ کو یہی ایک ڈر خراب. کر گیا مجھ کو یہی ایک ڈر خراب. آنسوؤں میں دیکھ بہ جاؤں گا میں. آنسوؤں میں دیکھ بہ جاؤں گا میں. کرنا مجھ کو اور چشمے تر خراب. کرنا مجھ کو اور چشمے تر خراب. کرنا مجھ کو اور چشمے تر خراب. عشق میرا دسترس میں ہے تیری. عشق میرا دسترس میں ہے تیری. ہو سکے جتنا تو مجھ کو کر خراب. عشق میرا دسترس میں ہے تیری. ہو سکے جتنا تو مجھ کو کر خراب. کانتا احمد صاحبہ نے وہ بیٹی کے حوالے سے کچھ اشعار سنائے تھے, تو چند اشعار میں نے بھی کہے. اس حوالے سے 2-3 اشعار اور پھر آگے چلوں گا. مطلب دیکھیے گا. میں سمجھتا تھا کہ گھر سے گھر گئی ہیں بیٹیاں. میں سمجھتا تھا میں سمجھتا تھا صاحبہ میں سمجھتا تھا کہ گھر سے گھر گئی ہیں بیٹیاں. جا بسی سسرال میں اور مر گئی ہیں بیٹیاں. میں سمجھتا تھا کہ گھر سے گھر گئی ہیں بیٹیاں. جا بسی سسرال میں اور مر گئی ہیں بیٹیاں. تاک تھیں پیراک تھیں بے خوف تھیں بے باک تھیں. تاک تھیں پیراک تھیں بے خوف تھیں بے باک تھیں. باپ بوڑھا ہو گیا تو ڈر گئی. تاک تھیں پیراک تھیں بے خوف تھیں بے باک تھیں. باپ بوڑھا ہو گیا تو ڈر گئی ہیں بیٹیاں. شعر دیکھیے گا کہ باپ بوڑھا ہو گیا تو ڈر گئی ہیں بیٹیاں. شعر دیکھیے گا کہ جانتی تھیں ان میں ایک آنسو نہ آنے دوں گا میں. جانتی تھیں ان میں ایک آنسو نہ آنے دوں گا میں. ان بھری آنکھوں میں آنکھیں دھر گئی. ان بھری آنکھوں میں آنکھیں دھر گئی. جانتی تھی ان
में एक आंसू न आने दूं मैं, कमाल। इन भरी आंखों में आंखें धर गई हैं बेटियां, वाह वाह जा बसी ससुराल में और मर गई हैं बेटियां। क्या क्या कुछ अशार और देखिए। जी तो राजा साहब और ऐसी दोनों ही हैं, बस दिखाने चूंकि थोड़ी देर है। जी जी ये पहले क्यों नहीं पहले क्यों नहीं बताया? हाँ, साड़ी वाड़ी तो सही नहीं कि राजा साहब कितना कह दे, दुख और बढ़ा दुख और बड़ा और बढ़ा और दुखा सर, हाय दुख और बढ़ा और बढ़ा और बढ़ा और दुखा सर, लग जाए ना दांव पे मेरा मेरे खुदा सर, लग जाए ना दांव पे मेरा मेरे खुदा सर, है देखना ये भी कि है खाली या भरा सर, है देखना ये भी कि है खाली या भरा सर, वैसे तो हर एक शख्स ने कांधों पे सरा सर, वैसे तो हर एक शख्स ने कांधों पे सरा सर, कुर्बान हुआ है तो हुआ दिल भी जिगर भी, कुर्बान हुआ है तो हुआ दिल भी जिगर भी, इस इश्क में जब भी है अड़ा तो है अड़ा सर, इस इश्क में जब भी है अड़ा तो है अड़ा सर। शेर देखना, शेर देखना, माशूक के रंगों में ढला करते हैं आशिक, माशूक के रंगों में ढला करते हैं आशिक, लब्बैक का मतलब नहीं हो तन से जुदा सर, माशूक के माशूक के रंगों में ढला करते हैं आशिक, क्या कहना? लब्बैक का मतलब नहीं हो तन से जुदा, लब्बैक का मतलब नहीं हो तन से जुदा सर, ये खेल नहीं इश्क है और इश्क भी ऐन इश्क, ये खेल नहीं इश्क है और इश्क भी ऐन इश्क, बाजी पे यहाँ दिल नहीं लगते हैं लगा सर, ये इश्क है और इश्क भी, ये इश्क है, ये खेल नहीं इश्क है और इश्क भी ऐन इश्क, बाजी पे यहाँ दिल नहीं लगते हैं लगा सर, हर चीज यहाँ अपने लवाजिम की है मोहताज, हर चीज यहाँ अपने लवाजिम की है मोहताज, पगड़ी तो बहुत बाद में है पहले हर चीज यहाँ लब्बैक का मतलब नहीं हो तन से जुदा सर, हर चीज यहाँ अपने लवाजिम की है मोहताज, पगड़ी तो बहुत बाद में है पहले दिखा सर।